الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد. فنواصل درسنا في هذا الكتاب باب الخوف من الشرك نعلنه من فتح المجيد ابن مسعود حديث رضي الله عنه يبرر لنا يعلم من مات وهو يدعو من دون الله ندا دخل النار رواه البخاري. እንግዲህ አንዱን ጁምላ መርኩ አርጋው አውርተዋል ብለናል። ሌላ ከራሳቸው ደግሞ የጨመሩት ጁምላ አለ። ይሄ ሐዲስ እየተብራራ ነው ያለው ሐዲሱን ልብ እንበል የሚመጡ ሸርሖች ስላሉ ማለት ነው። እዛ ሐዲስ ላይ የተዘከረው አንደኛው ጁምላ ብቻ ነው። ለአላህ ንድ እየተጣራ የዱዓ ሁለት አይነት ነው ብለናል። ዱዓ العبادة እና ዱዓ المسألة አለ። አንደኛው የመጀመሪያው من الأكبر ነው። ይሄኛው ተፍሲል ያስፈልገዋል ብለናል። المهم لفظ الحديث እንይዛለን። طيب واعلم قال الشارح عليه رحمة الله هو اقترد أن اتخاذ الند على قسمين ند ماياز ند ማድረግ ለአላህ سبحانه وتعالى በሁለት እንደሚከፈል ወቅ إذا قدم قريتشاله لفظ لليلام شرحين. الأول أن يجعله لله شريكا في أنواع العبادة أو بعضها. إذا اتخاذ الند لسن تكفل الله له لا تكفل يمجمر أن يجعله يعني غير الله اللي أرجونه عند بارع شريكا في أنواع العبادة أو بعضها كما تقدم وهو شرك أكبر. إذا عندنا أكل ما نمهنا ما لا الله سبحانه وتعالى شريك كارج عند أكل في كل أنواع العبادة مهنا أو في بعض أنواع العبادة مهنا إيه شرك أكبرنا يخرج عن المل. سلزه وهو يدعو لله ندا على حديث إيه دعاء عبادة كهنا من دنا ويالنا نوع كبيرنا كملة مئات عينات شركنا إيه عند. والثاني ما كان من نوع الشرك الأصغر اتخاذ الند ولا عينات من نوع الشرك الأصغر كتنشنيا وشرك هنا الله كقول الرجل ما شاء الله وشئت هي من الشرك من النار الأصغر ولولا الله وأنت وكيسير الرياء مالتاچو እንግዲህ كثير الرياء ደግሞ ሽርክ አክበር ይሆናል ሌሉን يسير الرياء ማለት የሪያ ትንሹ ሪያ እንግዲህ ትንሽ ከሆነ የሚመደበው ከምንድነው ይያሉ ነው من النوع الشرك الأصغر كثير الرياء كهونس እንግዲህ በዚህ የፈለጉት كمن كهنا نعم كيف كهنا فيه نظر ይላሉ صاحب القول المفيد. طيب من معناتنا يا بابا ሁሉም ስራው ሲሰራ ለሪያ ከሆነ ይሰውዬ በየት በኩል ተውሂድ ገባ كمن كهنا من الشرك ምንድነው እየተባለ ነው አላክበር ሊሆነው كيف ከሆነ ደግሞ እሱ ትንሽ አወዛግባል። على كل الاحوال ይሄ الشرك الاصغر የሚባለውም ነገር ያሸባው ከትላልቅ ከሚባሉ ወንጀሎች ሁሉ በላይ ስለዚህ ان الله لا يغفر ان يشرك به ውስጥ ሁለቱም አይነት ሽርኮች ይካተታሉ አይካተቱም ጭቅጭቃል እንግዲህ ቃይዳ አለና ይሄ ان الله لا يغفر ان يشرك به ስንል ይሄ ይሽረከ ያለው ያን ሲላ ይሆንና መስደር ይሆናል ኢሽራከን به ብለን በነኪራ ከሆነ ምናውለው في سياق النفي ነኪራ ምን ታረጋለች ብለናል عموم سلالات كلنا يمروا مالتنا يالوالو الاشراك بالله بلن مصدر كعرفنا يوم معهود والشرك الاكبر النو حتى قول شيخ الاسلام ابن تيميه في هذه المساله تضاد كلهم يشرك عينت هيمارم يالوبت اغاطامي አለ አይ الشرك الاكبر ነው እንጂ ይሄኛው تحت المشيئه ነው ያሉበትም ስለዚህ አየን كان القول ይሄ ሽርክ የሚባለው ነገር حتى عندما نسمع انه شرك اصغر لا نستصغر. طيب ስለዚህ وكيسير الرياء لمن ወደዚህ የከፋፈልነው አሉ فقد ثبت أن النبي صلى الله عليه وسلم لما قال له رجل
ما شاء الله وشئت ندي هنبته مالتنا ما شاء الله وشئت على نبياتنا صلى الله عليه وسلم قال أجعلتني لله ندا لا الله عدل من رواية الله بيتي شريكا ركنيوي بل ما شاء الله وحده نوم بالي اللبت ما شاء الله وحده انجي وشئت أتبال بلو نبياتنا صلى الله عليه وسلم بنص هذا الحديث يعني شركا أصغر راسه ند سلالوت ند اتخاذ الند لولت مكفله أهل النونو الحديث إسناده حسن رواه ابن ماجه لتشان دمتو أسرع سبات والنسائي في الكبرى أسترجيس من دمتو عامشت وأحمد عندنا ولت أسرارات ولت هيارات ولت أربع سبات قصوتشن مايت وابن أبي شيبة أسترجنا سوست أربع سدست وابن أبي الدنيا في الصمت ابن أبي الدنيا شباب مؤلفات وتشالواتشو بزو مؤلفات كالنزا مكاكل الصمت سلا زمتها يسعفت كتابال صمت مالتكم من مالتنا يا شباب صماتم يبالا وإذنها صماتها بلوى النبيات صلى الله عليه وسلم سلا بكر سلا سعد الله بحياء وقزي يالا قبايز للتدار ستتأيك زم كالت زمتها من دنوال أهل الناس ناكم يجرسوت بلانا حياء رفع حياء كتنسى ولا خير في وجه إذا قل ماؤه هي حياء مبالو شباب ماء الوجه ماء الوجه كللا خير اللوم يا وجهال سلزه المهم إذا قل ماء الوجه قل حياؤه ولا خير في وجه إذا قل ماؤه طيب من قبتنا المهم الصمت مبالو كتابات شولاي 342 يجنيال الطبراني في الكبير في معجمه الكبير 136 حديث والبيهقي في السنن 317 وفي الأسماء والصفات 393 وابن المبارك في مسنده عند 8 وابن السني في عمل اليوم والليلة 637 حديث من طرق عن الأجله عن يزيد بن الأصم عن ابن عباس رضي الله عنهما أن رجلا أتى النبي صلى الله عليه وسلم فكلمه في بعد الأمر فقال ما شاء الله وشئت فقال النبي صلى الله عليه وسلم أجعلتني لله عدلا قل ما شاء الله وحده وفي الإسناد الأجلح وهو مختلف فيه وحديثه إلى الحسن أقرب نريد صحيح مقام بايون ودا من دنا مقربوالو حسن ودا مهون ثم إن للحديث شواهد ستأتي تحت باب قوله تعالى فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون زالي مماتو شواهد وتشالوت بشواهده انجدي ياو كحسن ودا يترتيف على رقنا طيب اندزهالو تخرجون سلزي ይሄ اتخاذ الند የሚባለው ነገር ተፍሲል ያስፈልገዋል ተፍሲሉ አሁን ለሁለት ይከፈላል رواه أحمد وابن أبي شيبة والبخاري في الأدب المفرد الكتاب سمنه مستقل هنا الأدب المفرد من بالكتاب الله خرجه البخاري صحيح الأدب المفرد وضعيف الأدب المفرد الله معي والنسائي وابن ماجه وقد تقدم حكمه في باب فضل التوحيد قدي مراجعة رجيالون حكمه الشرك الأصغر في باب فضل التوحيد زلا يسلفنا البتفاصيل لذي زلا يالو شرحتشنم أهون ودفيت ميامطواچو አሉ لب እንላለን وفيه እዚህ ውስጥ ምን አላሉ ሐዲስ ውስጥ بيان أن دعوة غير الله فيما لا يقدر عليه إلا الله شرك جلي ببلوا يا شباب إذا حديث وسط من ردالن قدموا ابن مسعود حديث لا بيان ما برارات علبت حديث وسط أن دعوة غير الله كالله لا يلن متارات فيما لا يقدر عليه إلا الله الله እንጂ በማይችላቸው ጉዳይ ላይ ሽርክ ጀልይ ሰዎች እኮ ዝናብ ያመጣሉ ብለው የሚያምኗቸው አካሎች አሉ ያሸው ኢንዛሉ الغيث ይሄ غيث ዝናብ መውረድ የማን ስራ ነው ያሸው ያላህ ብቻ ነው ሀገራችን አለ ዝናብ ያመጣሉ የሚባል አስደንግጠው ከሌ ሼክ የሆነ ነገር ወስደህ ሰጥተህ ቀልቡን ስታስደነግጠው ከየትም ተጠራቅሞ ዳመናው መብረቁ ያዘንባሉ ይላል والله ይሄን የሚሏል
ተቀውል አይደለም የምናደርግ ይሄ አይሳቅም ዳዕዋ ይደረጋል ማህበረሰባችን በጣም ሽርክ አክበር ውስጥ የገባ ነው إلا من رحم ربك حتى العلماء يتبالكون يا شباب اذكياء الامه بعد القرون المفضله من استورقوال ነው ይያልን ይቀራል ስለዚህ አላህ እንጂ ማይችላቸውን ነገሮች እንዳምሳያ ነው ይያልን ያለነው ልጅ ይሰጣሉ ተብሎ የሚታመኑ አካሎች አሉ ልጅ የሚሰጥ ከአላህ ሌላ የለም طيب ዝናብ የሚያወርድም የለም ስለዚህ አንድ አካል ዝናብ አውርድልን ሸይከሌ ብሎ ከለመነ ይሰውየ ምን ሆነ እየተባለ ነው ሽርኩ ጀሊ ሽርክ ጀሊ ማለት ግልጽ የሆነ ከሚለተል እስላም የሚያወጣ ሽርክ ነው ይሄ ሐዲስ ውስጥ አለ እንደሚሳል ሳቸው የሚያመጡት ከጠለብ الشفاعه من الاموات ከሙታኖች ምልጃን መጠየቅን ይመስል فانها ملك لله تعالى ان النباب بزغ ያሳልፋል እንግዲህ قل لله الشفاعه ምንድነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala في سوره الزمر لله الشفاعه جميعا ልብ በሉ المؤكدات አንደኛ لله ያለው መቀደሙ الشفاعه ያለው መታخሩ ብዙ ጊዜ እንዳልነው حصرና اهتمامን ይመራል ከዛ በኋላ ደግሞ አከደው بقوله جميعا شفاعه የሚባል ነገር ለአላህ ብቻ ነው በአጠቃላይ የሸፋዓ አይነቶች ለአላህ ብቻ ናቸው እዛ አላህ ከፈቀደ አላህ ለወደደለት አካል ከዛ በኋላ ነው ሸፋዓ የሚባለው ነገር ነው ይህ ሆኖ ያለ የሞተን አካል ሸፋዓ የሚጠይቅ ካለ ያላህ መልክ ስለሆነች ወቢየዲሂ በአላህ ብቻ እጅናት በአላህ እጅ ብቻ ليس بيد غيره ليست بالاولى أو ليس بيد غيره منها شيء نعم ليس نويا شيء نويا ليس سم ስለዚህ በአላህ ከአላህ እጅ ሌላ በሌላ ሰው አካል እጅ ከሸፋዓነት አንድም የለም ليس شيء منها بيد غيره እንደማለት وهو الذي يأذن للشفيع ለአማላጁ የሚፈቅደው አማላጁ አህል ከሆነ አላህ ነው أن يشفع ليمالد في من لاقى الله بالإخلاص الله اللي تغنانيا قال بتوحيد إخلاصنا توحيد انجدي من عاطف المرادفنا والتوحيد من أهل الكبائر انجدي من أهل الكبائر نسويه توحيد الله إخلاص الله شرك الله السو انجدي الله سبحانه وتعالى لزه لشفيعه كفكدلت بوالا كزه كودد بوالا الله የሚፈቅድና الله የሚሰጥ ሸፋዓ እንጂ ከሰው ለምን ነገር አይደለም كما ياتي تقريره في باب الشفاعه ان شاء الله تعالى ስለዚህ ما لا يقدر عليه الا الله መለመን ከአላህ ሌላ ካለ አካል እንደ ምሳሌ ምንና መጡ ይያልን ነው ሸፋዓ من الاموات መፈለግን ይመስል ይሄ ሽርኩ ነውዑ ከመጀመሪያው ነው ሽርክ ጀሊ ነው ማለትን ሐዲሱ ያብራራል አሉ قال المصنف رحمه الله تعالى ولمسلم عن جابر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال طيب يألفنا تعليق على إلا طيب يلا على تعليق وده في جابر أبات لا يميمات عنه قدي مسلم لزقبوت حديث متلالفه كجابر بن عبد الله الأنصاري قدي كمكثيروች ናቸው ብለናል الجابر የሚባለውን ትንሽ እናስታውሳለን ስንተኛ ደረጃ ይሰጣል ይመጣሉ ብለናል ስድስተኛ ደረጃ ናቸው 1540 ሐዲስ حفظوا ያስተላለፉ ሱሐቢይ ናቸው أن رسول الله صلى الله عليه وسلم قال من لقي الله لا يشرك به شيئا دخل الجنة ومن لقيه يشرك به شيئا دخل النار باب الخوف من الشرك نالنوكم مفرات علب جابر رضي الله عنه من يلالو يا الله ملائكتኛ እንደ ብለዋል መለቀ الله አላህን የተገናኘ አላህን እንግዲህ ሳትሞቱ አትገናኙም አታዩም ተብሏል بعد الموت والبعث والنشور يوم القيامه ነው አላህ ጋር መገናኘት አይቀርም ስለዚህ አላህን የተገናኘ لا يشرك به شيئا بالله منንም ማንንም የማያጋራ ሲሆን كلك يفعل هل لا يشرك دخل الجنة
ይህ ሰውዬ ጀነት ይገባል። እንግዲህ መሳኤል ላይ ይመጣል ጀነት መቅረቧ እሳትም ከذلك መቅረቧ ከዛ ሐዲስ ነው የምንረዳው። طيب ومن لقيه ይሄ ضمير ወደ አላህ ይመለሳል። የለቀ የፋይል هو الله ውስጥ يشرك به شيئا አላህን የተገናኘ በአላህ የሆነ ነገር ያጋራ ሳይቶበት በሽርክ ላይ ሞቶ በሽርክ ላይ ተቀስቅሶ አላህን የተገናኘ በሽርክ دخل النار አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። እሳት ይገባ ማለት እሳት እንግዲህ የማይቀር ስለሆነ በማዲ የሚተዓበረው ለዛ ነው ብለናል። አንደኛ ፊዕል الشرطም ማዲ ስለሆነ እንግዲህ ማዲይንም ይሆናሉ ሙዳሪዓይንም ይሆናሉ ሙختلفይንም ይሆናሉ ብለናል። ፊዕል الشرطና جواب الشرط الحديث رواه مسلم صحيح قالوا بኋላ እንግዲህ من اول الامر صحيح መሆኑን ለማስረዳት ነው ተብሏል። في الصحيحين ያለ ሐዲስ صحيح የሚባለው ዘጠና ሶስተኛ ሐዲስ ወንዙር አጥራፈሁ አጥራፍ ይኖሩታል አጥራፎቹ ቅርንጫፎችም ብዙ ቦታ የተወራበት እሱንም ማየት ሲዓር ተርጀማ ትንሽ ሲጽፉልን ጃቢር هو ابن عبد الله بن عمرو بن حرام بمهملتين እንግዲህ ዝም ቃይዳ ያመጣሉ። ይሄ አይነት እንግዲህ ሐ ራ አሊፍ ሚም ሒዛምም ይሄንን ይመስላል። የሚለያዩት እንግዲህ በምንድነው ያሸባ እዛይቱ ላይ ብቻ ምን አለች ነጥብ አለች። ስለዚህ ቃይዳ ሲያስቀምጡ ስሙ ሙሰማውን እናያለን። من المهاجرين ከሆነ ሒዛም ነው ይላል። من الانصار ከሆነ በምንድነው የምናነበው? አሁን እንዳልነው حرام ነው የሚሆነው ይያሉ የሚያስቀምጡት ቃይዳ አለ። ስለዚህ ጃቢር ابن عبد الله بن عمرو بن حرام بمهملتين حيتንም ራይቱንም እንግዲህ ነጥብ ሳታረግ ማለት ነው። الانصاري ثم السلمي እንግዲህ አንሳር ነው የላይኛው ዘሩ አንሳሪ ነው። ታች ወደ ቀቢላ ስንገባ ደግሞ من بني سليمان እንግዲህ ሰሊማ بالكسر ናት اسم القبيله ስንነስብ ሰሊሚ ያንልም እንፈታሃትና ሰለሚዩ ይባላል። طيب بفتحتين سينيتንም ላሚቱንም ፈተህን ነው አሰለሚ ምንለው صحابي جليل هو وابوه ሳቸውም አባትየውም እንግዲህ ሷሃቢዮች ናቸው። ولأبيه مناقب مشهورة ነውኖታል መናቂቡ ነው የሚባለው ሲገት منتهى الجموع ለዶሩራ ለምናምን ከሆነ እንጂ አይነወልም። رضي الله عنهما እንግዲህ አባትየው من شهداء أحد ነው። አላህ Subhanahu Wa Ta'ala ኪፋሐን ያናገረው ሰውዬ ነው አሸባ ኪፋህ ማለት እንግዲህ በግልጽ ማለት ነው ያለ ዋሲጣ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለጃቢር እንዲህ ብለውታል في حديث صحيح. طيب كان عبد الله والد جابر من الذين بايعوا رسول الله صلى الله عليه وسلم بيعة العقبة وجعله النبي صلى الله عليه وسلم نقيب بني سليمة يا بنو سليمة እንግዲህ ነቃባ ሲያረጉ እሱን ለበኑ ሰሊማ አላፊ ያርገውታል። ليلة العقبة እንግዲህ زالي مبايعة سيارقوا على الهجر. ثم حضر بدرا بدر منه قالوا وقتل يوم أحد من شهداء أحد نو قصهم بزوجزي في الصحيحين بلانا. فأخذ يبكي عليه ولده جابر قبل تحريم النياحة نبلنا عليهم وأخته فاطمة بنت عمرو عمة جابر እንግዲህ ሞተገደለ ሲባል ልጁ ማልቀስ ጀመረ። እህቱ ደግሞ የዚህ አብዱላህ ኢብኑ ዐምር ኢብኑ ሐራም ፋጢማ ቢንቱ ዐምር عمت جابر እንግዲህ እሷም በወንድሟ ላይ ጃቢር በአባቱ ላይ ማልቀስ فقال رسول الله صلى الله عليه وسلم تبكيه أو لا تبكيه لا زالت الملائكة تظللهم بأجنحتها حتى رفعتموه بالتالقسوا እናንተ መላእክቶች በክንፋቸው የሚያጠሉለት ከመሆን አልተወገደም ይሄን አስክረኑን ይዛችሁ እስከምታነሱት ድረስ ወደ ቀብሩ እስከምትወስዱት ማለታቸው። ስለዚህ እንግዲህ ሌላ ሆነ ሱሐቢይ ጋር ነው የተቀበረውም ብለናል። በኋላ በሆነ ምክንያት ከብዙ ጊዜ በኋላ ስንከፍታቸው እንደዛው እንደቀበርናቸው አገኛናቸው ይላል ጃቢር ኢብኑ አብዱላህ አባቱንና አባቱ ጋር ምን የሆነውን ሰውዬ። ስለዚህ አሽሃዳ ብዙ ደረጃቶች አሏቸው። ስለዚህ እንደ አይነት መናቂብ አለው የጃቢር አባት እንግዲህ ኡሁድ 3ኛው አመት ነው ቢል ኢጅማዕ
أهل السير لا يختلفون في هذا هجرة بارقوا بسوستنيا عمت يتكاهد زمشانو الزالين يتسوت يا جابر عباد أما جابر مات بالمدينة بعد 70 እንግዲህ በውል ስንተኛው አመት እንደሆነ አልተናገሩም 70 ሂጅራው 70 ከሞላው በኋላ መዲና ነው የሞቱት አሉ ይሄ እንግዲህ አሽሃሩ ነው መካ ነው የሞቱትም የሚል አባባል ይኖራል وقد كف بصره اواخر عمره ላይ አይናቸው ተጋርዶ ነበር ብዙ ሱሐቦች እንደዛ ሆነዋል ብለናል وله 94 سنه እድሜያቸው ሲሞት ስንት አመት ሆኗቸው አላሉ 94 አመታቸው ሆኖ بعد 70 من الهجرة ነው የሞቱት እንግዲህ في قول آخر من مات من الصحابة بالمدينة جابر ነው እሚል አለ السائب بن يزيد ነው እሚልም አለ ሌላ ማን ነው ብዙ ጊዜ መሽሁር ነው ምንለው ምን ዘክረው ሰው ይየቋል سهل بن سعد الساعدي ስለዚህ እንግዲህ መሽሁሩ እሳቸው ናቸው سهل ይሄም ሰውዬ ናቸው እሚል አባባላ ترجمة مختصرة عن جابر ينصافو راوي الحديث قوله من لقي الله لا يشرك به شيئا مالتاچو قال القرطبي الظاهر أنه صاحب المفهم أبو العباس الشيخ مسلم لا يالا حديث سلوانا مسلمون المفهم بمبال كتاب من أرقوال بلنا سلا شرحوا إيه مفسروا سايهون وإيه مفسروا شيخ أي لم يتخذ معه شريكا في الإلهية ولا في الخلق ولا في العبادة إلهية أن عبادة مترادفة النارقات شوالن خلق لا الله سبحانه وتعالى شريك أبرو ياليازة بعبادان بهون بربوبيان بهون خلق مالت بربوبية إلهية أن عبادة مالت بألوهية شريكا ياليازة سيهون يموت ومن المعلوم من الشرع كشرعتين كتاوقنو بالضروره كتاوقو نجر معناتنا المجمع عليه عند اهل السنه عند اهل السنه በጣም ከተስማሙባቸው መስአላዎች ነው ان من مات على ذلك በዛሁን በተባለው ላይ የሞተ فلا بد له من دخول الجنه جنت ከመግባት ቅሮት እንደሌለው እንፍካክ እንደሌለው ፍራቅ እንደሌለው اهل السنه والجماعه በእጅማዕ ያጸደቁት መስአላ ነው ከሽርክ ርቆ የሞተ አካል ጀነት እንደሚገባ ይስማማሉ وإن جرت عليه قبل ذلك جنت ከመግባቱ በስተፊት በሱ ላይ ቢከሰቱና ቢፈሱ እንኳን انواع من العذاب والمحنه ከቅጣትና ከፈተና የተወሰኑ አይነቶች እንኳን ቢያልፍበት መጨረሻው ጀነት እንደሚገባ አህሉ ሱና ከተስማሙበትና ከሸሪዓችን በضروራ ከታወቁ መሳኢሎች ነው وأن من مات على الشرك لا يدخل الجنة ይሄም እንግዲህ ከዲናችን በضروራ ከታወቁና አህሉ ሱና ከተስማሙባቸው መስአላዎች ውስጥ ነው በሽርክ ላይ ሳይቶበት የሞተ ጀነት እንደማይገባ ጀነት በሱ ላይ حرام እንደሆነችም ይስማማሉ ولا يناله من الله رحمة كالله سبحانه وتعالى مع أن رحمة الله وسعت كل شيء እንደዛ ብሎ ዝም አላለም ብለናል ورحمتي وسعت كل شيء لنا فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه بلو إلى آخر الآيتين يهدى سلزي يجيتا رحمة أتكاتتهم أتاقينهم أتنكاهم ويخلد في النار ساتوست إذا واتراب أبد الآباد أبد እንግዲህ مفرد ነው ሲጀመዕ ሰበብ እንደ አስባብ ይጀመዓል አባድ ማለት በግዚያቶች እስካሉ ድረስ ሁሉ ጊዜ ማለት ነው አበደ الآباد የግዚያዎችን ጊዜ ሁሉ ባጠቃላይ من غير انقطاع عذاب ولا تصرم آماد عذابهم ሳይቋረጥለት ጊዜውም ሳይቋረጥ ተሰሩም ማለት ነው ተቀጥዑ ማለት ነው መቋረጥ አማድም የአመድ በይ የአመድ ምንድነው ጀምዕ ነው وما عملت من سوء تود لو أن بينها وبينه من إلى الآية يا شباب أمدا بعيدا ስለዚህ እንግዲህ አመድ
እንደ አበድ ነው ወዝነን ወማዕነ ጀምዑም እንግዲህ ያኛውም አባድ ይሄኛውም አማድ طيب ይሄንን ሸርህ ልብ እንበል ብያለሁ አልፎልናል እንደ ተዕሊቅ ሆኖ ቀርተናል አሁን ደግሞ ሸርሁ ላይ ሊያመጡልን ነው እዛ ተዕሊቅ ላይ የቀራ ነው ገለጥ አለበት ይሄኛው ይሻላል ይሄኛውን በዛኛው ሙቃበላ ማድረግ ነው طيب ልብ እንበል አልፏል ኢለም የኩን ያሉበት ቦታ አለ ኢን የኩን ያሉ አሉ የኔ ኑስኻ ስንቀራ ኢለም የኩን ብዬ አንዳንድ ያስተካከለኛል ኢን የኩን ነው ብለን ነበር ዝላይ የኢለም የኩን ጀዋብ ስለመጣ ለሚቱ ቦታው ላይ ናት እንላለን የኔ ኑስኻ ያዘ እንግዲህ ነባሃል ገጽ 100 تعليق رقم 1 100 ገጽ ላይ ያሸባብ የኛን صفحه ያዘ ያ تعليق አንጨብ አድርገው ከነው ያምጥተዋል መሐመድ ሐሚድ አልፈቂ عليه رحمه الله ዛላይ እንግዲህ ገለጥ አለበት ብለናል ተርኪቡ ረቂቅ ነው ብያለሁ ያስተካከለም ይኖራል በደንብ የሚስተካከለው አሁንም ይመጣው ጋር ነው ይያልን وقال النووي رحمه الله اما دخول المشرك النار فهو على عمومه مشرك ساعه مغباته على شموله وعمومه ነው على اطلاقه ነው من الرداو ማንኛውም ሙሽሪክ በአጠቃላይ መልኩ እሳት ይገባል እንጂ ጀነት አይገባ فيدخلها ويخلد فيها جهنم ይገባል እዛው ይኖራል ولا فرق فيه بين الكتابي بين خطين እንግዲህ اليهودي والنصراني ያ እንግዲህ ካፊር ይሁዲም ቢሆን ኪታብ ያለው ማለት ነው እንግዲህ ዋሪያት ስለሚሉ ነው ሐርፈውታ አላያምኑበትም በተውራትም ቢያምኑ አሸበብ በቁርአን ካላመኑ በተውራት አላመኑ ማይሁዶች ይሄንን መሰወር የለብንም እንጂል እናምናለን ወንጌል ይላሉ እነሱ ወንጌል ቢሉት ወይ ይሻላል እንግዲህ እንጂል ነው ስሙ የኪታቡ እነሱ ምን ይሉታል ይያልን እነሱ እንግዲህ አህሉል ኪታብ ይባላሉ እነሱም ቢሆኑ ያው መሲራቸው ምንድነው እሳት ነው ሙኸለዲና فيها وبين عبدة الأوثان وسائر الكفرة يلم فرقال عبدة الأوثان يتاوت أملاكي مشرك العرب ومن نحى نحوه سائر الكفرة جميع الكفرة مالتنا سائر أو باقي الكفرة ولا فرق عند أهل الحق بين الكافر عنادا وغيره بامز انبلو بكفرنا بل لهم مكل فرق يلم كفر كتجنبت جميع من وجد فيه أنواع الكفر يجهنمنا ولا بين من خالف ملة الإسلام يخلف وبين من انتسب إليها ثم حكم بكفره بجحده ما يكفر بجحده وغير ذلك እንግዲህ ሙስሊም ነበር እስልምና ላይ እንግዲህ መንከሩ ኢንካር ማድረጉ የሚያከፍርን ነገር ከፈረና ሙርተድ ነው ተባለ በዛው ላይ ከሞተ ይሰውየ ምንድነው የሚሆነው እስልምና ገብቶ ያውቃልና ከሳት ይወጣል አይባልም ኻሊደን ፊያ እዛው ጀሃነም በኩፍር እስከሞተ ድረስ አላህን የሚገናኘው በኩፍር እስከሆነ ድረስ ኻሊደን ፊያ ይሆናል يعني انهم مستوون في الخلود في النار አሁን የተባሉ የኩፋር አይነቶች እሳት ውስጥ በመዘውተር እኩል ናቸው ولكنهم متفاوتون في دركاتها درجاتهم እንግዲህ ይለያያል ولا يظلم ربك احدا مثقال ذره الفقه طيب واما دخول من مات غير مشركين الجنه ይሄንን ነው ሙቃበላ የምታረጉት እዛ ቅድም አልኩት تعليق ጋር ሳያሻርክ ሙቶ የሞተ አካል ጀነት መግባቱ አሉ فهو مقطوع له به فهو ማለት ጀነት መግባት مقطوع له ላላሻረከ ሰውዬ ሳያሻርክ ለሞተ ሰውዬ ቁርጥ ተርጎ ይነገራል አሉ له ለሰውየው به ጀነት በመግባት አሉና لكن ان يكن صاحب كبيرة አሉ ይህ ሰውዬ ያላሻረከው ሰውዬ ሳያሻርክ የሞተው የከቢራ ባለቤት ከሆነ ማተ ሙስረን عليها በዛች በከቢራ ላይ የዘወተረ ሳይሆን የሞተ ከሆነ دخل الجنة اولا እንግዲህ ከቢራ አልሰራም በከቢራ ላይ ሙስር ሳይሆን ሞተ ይህ ሰውዬ ከመጀመሪያው እሳት ሳይገባ ምን ይሆናል ይያሉን ጀነት ይገባል وإن كان صاحب كبيرة مات مصرا عليها شرك አልነበረበትም ግን ትላልቅ ወንጀሎች እየሰራ በዛው ላይ ዘውታሪ ሆኖ ከሞተ فهو تحت المشيئة ይሰውየ
تحت مشيئة الله نو من لا فإن عفى الله عنه دخل الجنة أولا الله عفو قالوا كما جملوا جنة قبا وإلا عذب في النار عفو قالوا لو دقموا يونجلونها لساتي كتانا ثم أخرج من النار وأدخل الجنة شرك سلال اللبت يونجلونها تكتو أهل الكبائر انقده أمرهم مفوض إلى ربهم بلانات يهنن نلال بلو الإمام النووي بزف السروات قده المنهاج مبال شرح صحيح مسلم مثل الله الزالي ليون يشلال شرح الحديث السابق مايت وقال غير النووي اقتصر على نفي الشرك انقدي طبعا هون يقرانه مسلم لا يلون حديث على الله ይሄ ከሆነ ሁለቱም ነው የተወራው ብለናል ስለዚህ ተፍሲር ለሐዲስ ابن مسعود ሽርክን በመነፍየት ላይ ያሳጠረው ሐዲስ ዋሉ لاستدعائه التوحيد نفي الشرك توحيدን ስለሚያስጠራ ነው بالاقتضاء እንግዲህ بالاقتضاء በማስፈረድ واستدعائه اثبات الرساله باللزوم እንግዲህ أدلة الالفاظ ወደ ስንት ይከፈላሉ ብለናል سلفنا وده صوت دلالة المطابقة مبال الله دلالة الاقتضاء مبال دلالة المن مبال الله لزوم سلزي حديث قدم يقراه حديث من مات من دنا ملو لا يشرك بالله شيئا دخل الجنة دي عندنا جملة مرفوع አርገው አንደኛውን ጁምላ ምን አርገው ነው የሚያወሩት ብለናል ابن مسعود ራሳቸው ላይ መውቁፍ አርገው ስለዚህ የመርፉዑን ብቻ እየሸረዑ ነው በነፍይ الشرك ላይ ብቻ اقتصار ያረገው ሐዲሱ ተውሂድን باقتضاء ስለሚያስፈርድ اثبات الرساله ደግሞ باللزوم ስለሚያስፈርድ ነው اذ من كذب رسول الله اذ تعليليانات እንግዲህ አላህን መላእክተኞች ያስተባበለ فقد كذب الله استبابل يبالال ومن كذب الله فهو مشرك طيب وهو كقولك لأنهم كابن حجر نقلوا انقدي إذا فضل التوحيد لا يشرح الفال بلنا التيالاج من اندمالته نو من توضأ صحت صلاته دي وضوء رقة صلاة بسجد صلاته صحيحانا تالك لصلاة يسفلقوا من بتشانه وضوء بتشانه አይደለም ብዙ ሽሩጦች አሉት شروط الصلاه كم እንግዲህ መዛሂቦች ቢለያዩም المشهور الذي عليه الناس 9 አይደለም እንለው አሁን አንዱን ሸርጥ ብቻ ዘከረ ከዘጠኝ ሸርጥ ምን ተዘከረ አንድ ነው ውዱእ ተዘከረ طهارة من الحدث اكبر منه قال تذكر ما طهارة من الحدث الاكبر يعني ስለዚህ ምን ማለት ነው أي مع سائر الشروط مالتنا قال فالمراد من مات حال كونه مؤمنا بجميع ما يجب الإيمان به إجمالا في الإجمالي وتفصيلا في التفصيلي انقدي ابن حجر أبابالنا ولو زهو فتح المجيد كأني صفحة لا يمثلني الصفحة ومبالاش تاوسم رقمون اندزها كبابي ألفا شرحه ስለዚህ የሚቀራውና ሸባብ ማስታወስ አለብን ሙዛከራ ማድረግ አለብን ብለና ዝም ብለን ኪታቡን አሁን ሄደን አስቀምጠ ነው እንኳን አይደለም ሳምንት ተጠብቀን ሳይሆን አሁን ሄደህ ደፍነው ነገ ማታ ብትመጣ ችግር ነው ሶፋውም ሊጠፋ ይችላል ስለዚህ ምን ያስፈልጋል ይያልን علم ሙዛከራ ያስፈልጋል አልፏል ይያልን ያለፈበትን እንግዲህ ገጹን ቁጥሩንም ባልዘክር በቀኝ በኩል الصفا ما وجهان على كويال ስለዚህ እዛ ላይ ማየት طيب يعني خالطت حلاوة هذا الإيمان بشاشة قلبه يزن سوياكات فأثمرت الأعمال الصالحة والأخلاق الفاضلة قلب قدي بشاشة الإيمان سلتكلاكلو إيمانه يقلب بشاشة من وتيتاس غني يالون والأعمال الصالحة أفراج قلبه ጥሩ የሆኑን ተነመግባሮች ባህሪያቶች አፈራ وإلا فكم من مدع لهذا الإيمان الإجمالي والتفصيلي وهو عري عنه إجمالا وتفصيلا እንግዲህ አለኝ تفصيلا وإجمالا አምና አለው ሚላል ከዛ ኢማን ምን ሆኖ አላሉ ባዶና ራቁት የሆነ ብዙ ነው
ስለዚህ ይሄንን አሁን ያለፈውን ሐዲስ بعض الائمه ቁርጡቢን አምጥተው كذلك مرورا بالنووي ይሄኛውንም ሰውየውን ባይዘክሩም ابن حجر እንደሆኑ አልፏል في فتح المجيد ያልን ነው በዛ አይነት አብራሩልን قال المصنف رحمه الله تعالى فيه مسائل مسافه እንግዲህ لا ያሉ የኛ እንደዛ አሉ لا ይሄ ትክክል ነው طيب فيه مسائل እንግዲህ ሐዲሱ ባቡ ያለቀ ነው ወደ ሌላ ባብ ልንገባ ነው መጨረሻ ላይ ምንን ያመጣሉ ብለናል مسائل الباب ያመጡና ከባቡ ምን ተጠቀመውን فوائد هذا الباب እንደማለት ነው ብዙ مسائሎች አሉ እዚህ ባብ ላይ الأولى الخوف من الشرك የመጀመሪያቱ የበወቡትም ለሱ ነው ምን አሉ ان الله لا يغفر ከምንድነው የምንረዳው ያንን አን ይሽረከ ቢሂ ከዛኛው ደግሞ ስለ ኢብራሂም ቂሷ ወጅኑብኒ ወበኒየ አን ነዕቡደ الأصنام ከዚህ እንረዳለን ከሽርክ መፍራትን እንጠቀማለን الثانية أن الرياء من الشرك أخوف ما أخاف على أمتي من قالوا نبياتنا صلى الله عليه وسلم الشرك الأصغر تتيقوا من بلو فسروا رياء نوع الثالثة أنه من الشرك الأصغر أهون يذكر كتنه رياء أنه ثلاثة من الشرك الأصغر عندهنا رياء نتكمالا كبابو تفسروا ساتشو تتيقوا سلا فسروا الرابعة أنه أخوف ما يخاف منه على الصالحين بدي صالحوች ያጀባ عبادة ያበዛሉ እዛ ላይ ጥንቃቄ ካላረጉ أخوف ما يخاف عليهم ምንድነው ሪያ ነፍስያ እኮ ያጀባ ሸዎች እንድትባል ጃህ እንድሰጥህ ምናምን ትፈልጋል ይሄን ሁልቅ አርገህ እንደ ጃኬት ወደዛ ካልጣልከው ችግር ነው ዒባዳ መብዛቱ ሳይሆን የሚያስፈልገው ምንድነው ነው ጥራቱ ነው የሚያስፈልገው ስለዚህ ሪያ اخوف ما يخاف من الرياء على الصالحين ያው እንግዲህ اخوف ما اخاف ካለው ነው አሁንም የምንረዳ الخامسة المسألة الخامسة قرب الجنة والنار قدمنا እንግዲህ ያላሻረከ ሳያሻርክ አላህን የተገናኘ ጀነት ገባ ያሻረከ የተገናኘ ሌላም ሐዲስ አሳልፈናል እንግዲህ ጀነት من شراك عدي الى احدكم من شراك عليه قريبانات والنار مثل ذلك اسم حديث عال السادسة الجمع بين قربهما في حديث واحد قدم يقرأه حديث من مات فالله سبحانه وتعالى سيشارك الله أن يتقناني من لقي الله بلو يمجرشوا حديث ولتم جملة بأن حديث ممتاتاتشو السابعة أنه من لقيه لا يشرك به شيئا دخل الجنة يا حديث يقدمه ومن لقيه يشرك به شيئا دخل النار ولو كان من أعبد الناس بك عبادة بتام كتشو يدرس انكوان بيهون إذا مع كثرة عبادته شرك كلاك هنا ساتستنا ميقاباو سلزي مفرات أسفل لقال كشير ما تنكك الثامنة المسألة العظيمة الزبابوش تنقدي لك علي كبدالش مسألة نتكمال سؤال الخليل له ولبنيه وقاية عبادة الأصنام واجنبني وبني أن نعبد الأصنام سبب مذكروا البلنا ربي إنهن يهنني متعلوا ودفيت أضللن كثيرا من الناس سلذ سؤال الخليل مالت خليل متى يقاتشو مصدرون قدي سؤال ملو ودا فاعل تتقت هنا له لراساتشو خليل لراساتشو لنفساتشو ولبنيه للجوچاتشو من متى يقاتشو وقاية عبادة الأصنام أصنام مجازات مملك متأبكون كالله ملمناتشو وقاية مالتاتشو فيه كلام ساتشو يالو تنقدي معنا وطبقينه النسون كمملك قل لفظهم ملو من دنا بلنا ها اجنبني نومل اجنبني مالك أصنام باندي بكل يهونو اني ما يبن يهون مالتنا عارقاي نو سلازي ابلغ نو كيني من عبادة الأصنام ويمنعني من عبادة الأصنام كمالت ما أنه أبلغ يالنو اجنبني وبني أن نعبد الأصنام المهم معنى المراد طبقاي مالت مطبقن كالله ملمناچو
مسألة عظيمة كذا كالفه باب النتقمال. التاسعة اعتباره بحال الأكثر. أكثر المصنف عليه رحمة الله እንግዲህ የፈሩበት ሰበብ እነዚህ ጣዖቶች ብዙሃኖችን ምን ስላረጉ ነው ስላጠመሙ ብሎ ያብዛኛውን ኸልቅ ያሉበትን እንግዲህ አብዛኛው በጥመት ላይ መሆኑን اعتبار ውስጥ ማስገባታቸው ኢብራሂም አሁንም እንግዲህ ቁርአኑ የሚለው ረቢ ኢነሁና አضللنا ምንድነው የሚለው አያው كثيرا من الناس اكثر الناس አይደለም የሚለው እሳቸው ደግሞ አክተር አሉ في فرق بين كثير وبين اكثر ስለዚህ ይሄም እንግዲህ የፈለጉበት ያው كثير ማለት ነው እንጂ اكثر የለም አያው ላይ القول المفيد ታያላችሁ على كل الاحوال. ربي لقوله ربي انهن اضللن كثيرا من الناس ابراهيم 36. العاشرة فيه تفسير لا اله الا الله كما ذكره البخاري. طيب ስለዚህ እንግዲህ من كل الباب بابو ከመጀመሪያው እስከ መጨረሻው እንግዲህ ያው الخوف من الشرك ተብሎ لا اله الا الله معنى نفينا اثبات አለው ብሎ እየፈሰረ ስለሆነ من مجموع الباب ነው የምንረዳው تفسير لا اله الا الله. الحادية عشرة فضيلة من سلم من الشرك. ከሽርክ ሰላማዊ የሆነ ሰውዬ የሱ ደረጃው ምን ስላለ ነው ሐዲሱ ከሽርክ ነፃ ሆኖ ጌታውን የተገናኘ ምንድነው አለ የጀነት ነው ትልቅ ፈضيላ ነው። ስለዚህ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز እና ይሄንንም አሁን የተባሉ መሳኢሎችን ከ1 እስከ 11 አለፈው ባብ ላይ እንጠቀማለን አሉ። الباب الى الباب الرابع يستلالفون. باب أو باب الدعاء إلى شهادة أن لا إله إلا الله. እንግዲህ ሶስት ባቦች አልፈዋል። ترتيب من أحسن الترتيب ነው ያልን ነው لا كما قاله بعضهم. መጀመሪያ እንግዲህ تحقيق التوحيد فضل من حقق التوحيد ثم الخوف من الشرك ثم الباب هذا الدعاء دعوة مالت كونه دعاء مالت يجاوب دعاء ميبالال دعوة ميبالال الدعاء مالت الدعوة مالتنا إلى شهادة أن لا إله إلا الله ودزج ود كلمة الشهادتين يا الله فطرانوች ስለመጣራት ሚብራራበት ባብ ነው አሉ። እንግዲህ አንተ አምናሃል ተሐቀቅተ ፈضሉን አውቀሃል ከሽርክ ፈርተህ ተጠንቅቀሃል ይሄ ብቻ ምን አይደለም እየተባለ በቂ አይደለም ላንተ አላህ የሰጠህ ኒዕማ ፈضሉን ሳትኮራ ተተፈከስክ ችግር ነው ربما تبتلى ይሄንን ኸይር ለራስህ እንዳገኘህ ሁሉ ሌሎችም እንዲያገኙት መጣር አለብህ። የመጣርህ ምልክት تدعوهم الى هذه الكلمة العجيبة. እንግዲህ السماوات السبع وعامرهن غير حديث ملو والأرضون السبع وضعوا في كفة ولا إله إلا الله وضعت في كفة لرجحت بهن لا إله إلا الله كلمة عظيمة ይሄ ነው የሷ ሚዛኗ። እንግዲህ ከባዮቹ ከሰዎቹ ነው ችግሩ لا إله إلا الله እያሉ ሚዛን የሚቀልባቸው አሉ ቢባል የሰውየው ችግር እንጂ لا إله إلا الله ችግር። ስለዚህ الدعاء قال المصنف رحمه الله تعالى باب الدعاء إلى شهادة أن لا إله إلا الله. شرح لما ذكر المصنف رحمه الله تعالى التوحيد وفضله وما يوجب الخوف من ضده. ضد التوحيد هو الشرك. مصنف صاحب المتن يوسق زي لالو شارحه توحيد انقدي فضل التوحيد سن يذكروا جزء وما يوجب الخوف خوفا يسوجب النجر من ضده من ضد التوحيد كشرك مالتنا. نبه بهذه الترجمة بزدش ترجمة النكاكو على أنه أي الأمر والشأن لا ينبغي لمن عرف ذلك يأننا يتذكروا اللوك أكلا يقبوا أن يقتصر على نفسه براس لا يبتشى ما ساتر عندما يقبوا ينكاكونا حث يارقنا. أنت انقدي توحيدين أوك فضل التوحيدين أوك الخوف من الشرك أوك
ይሄንን ለራስህ ብቻ اقتصار ማድረግ አይገባህም بل يجب عليه يجب يالكون يجب ግዴታ ነው በሱ ላይ أن يدعو إلى الله تعالى ودا الله سبحانه وتعالى للطارة يدي ودا الله ነው የምንጣራ شباب خلق الله ليصلوا إلى الله يا الله فطران يا الله باروች ودا الله እንዲደርሱ ወደሱ መንገድ መጣራት ወዳ አላህ መጣራት ዱዓ ينقسمون الى قسمين بلا دعاء الى الله አሉ دعاء الى غير الله ማሉ ሁለቱም እኮ ስለዚህ دعاء الى الله በእخلاص ሰዎችን ይሄ ተውሂድ ነው ይሄ ሽርክ ነው ይሄ حرام ነው ይሄ حلال ነው ይያልክ على بصيره ወደፊት እንደሚመጣው መጣራት ግዴታ እንደሆነ ያነቃቁን ነው ስትጣራ ደግሞ بالحكمه والموعظه الحسنه حكمه መጠቀም አለብህ ጠበብ الحكمه ብዙ معانيዎች እንኳን ቢኖሯት እዚህ ላይ የተፈለገው حكمه ጠበብ ማለት ነው وضعوا الاشياء في مواضعها اللائقه والمناسبه لها او اللائقه بها አንድ ነገር የሚገባው ቦታ ማስቀመጥ እንግዲህ ሊን በሚያስፈልገው ቦታ በሊን ዳዕዋ ታረጋለህ ጂዳል بالتي احسن ካስፈለገ نعم ከዛ በኋላ ኢምካንያው ካለ ደግሞ ዒናድ ካረገ ወደ ጅላድም ተደርሳለህ ይመጣልናል ተፍስ ዳዕዋ ስናረግ መራሒሎችን መጠበቅ ግድለናል ስለዚህ بالحكمه والموعظه الحسنه ጥሩ በሆነች ግሳቴ كما هو سبيل المرسلين واتباعهم الله የላካቸው የአላህ መላእክተኞች መንገድና የመላእክተኞች ተከታዮች መንገድ ይሄ እንደሆነ ሁሉ بدي الدعوة إلى الله يا شباب وظيفة الأنبياء والمرسلين الناس احتراف እንኳን ቢያረጓት ሰዎች እንግዲህ سبب الرزق አርገውታል እንደዛ እንኳን ቢደረግ الأنبياء والمرسلون كل أسألكم عليه من أجر ነው የሚሉት ሁላቸውም ይሄንን ነው ያሉት تبليغ الدعوة በማድረግ ከናንተም ምፈልገው ነገር የለኝም من أولهم إلى آخرهم አልተቀበሉ إن أجري إلا على الله ስለዚህ የሙርሰሎች መንገድ እንደሆነ ሁሉ كذلك وسبيل أتباعه كما قال الحسن البصري لما تلا هذه الآية التي في فصلت ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين ومن أحسن قد استفهام يبالا الإنكارين ما أنه بتعموا به هنا قولا كبابا البكل ممن دعا إلى الله ودى الله كتتعرى يبلت أحسن وانا معنا الله يلا وعمل صالحا ملكام كسرى وقال إنني من المسلمين إنك مسلم وجنن كالك الزسوية يبلت أحسن معنا الله يلا الاستفهام الإنكاري معناه من دنونه ومن له معناه كذي يبلت كال يلم على الله سبحانه وتعالى يهن عنكت الحسن البصري قرنا منالو الآية 33 من سورة فصلت حميم السجدة متبالال سجدة سلالبت فقال يهن سويين قديس يوصفت الحسن البصري منالو هذا حبيب الله الله ودا جنوار ودا الله متار هذا ولي الله يا الله ولي نوار هذا صفوة الله በብዙ ነገር ወصفت እንግዲህ ያላህ ምርጥ ባሪያ ነው هذا خيرة الله خيرا ምርጥ ማለት ነው هذا احب اهل الارض الى الله መሬት ላይ ከሚኖሩ ከመሬት ባለቤቶች ሁሉ ወደ አላህ ተወዳጁ ይህ ሰውዬ ነው اجاب الله في دعوته الله دعاء አረገው ሰለም እመን ብሎ አላህን መልስ ሰጠና አቤት ብሎ ሰለመ مؤمن هنا ودعا الناس إلى ما أجاب الله فيه من دعوته السدقمو يا الله دعوة أبيت بيالله بتشابلو الزمالالم الله نابيت بلو تقبلوا دين ليل وچنم سوج تتعرى وعمل صالحا في إجابته أمن يالله بلو زمالالم أبيت سل الله سبحانه وتعالى ملكا مسرا وچنم سرى وقال إنني من المسلمين هذا خليفة الله ولو الإمام الحسن البصري عند تناقرته له إلى أثر
በመጀመሪያ አንድ ቁጥር ذكره العماد بن كثير في تفسير الآية 33 من سورة فصلت عن عبد الرزاق عن معمر عن الحسن البصري رحمه الله ويعني الحسن بذلك إن بمالته فلقت من دنه الحسن البصري أن الصدق في حب الله وعبادته عند سوى الله بمودده الله بمملكه وطاعته الله بمتاززه صدق ونتنيا مهنو يستلزم ولا بد يالا قروت ياسيزال الدعوة إلى ذلك ወደዚህ ሰዎችን ጥሪ ማድረግን ያሲዛል ማለታቸው ነው والجهاد فيه መጣራት ብቻ ሳይሆን መታገልንም ያሲዛል በዛውም በተባለው መንገድ لأن من أحب الله ይሄ የሆነበት ምክንያት እንግዲህ استلزامون ሲፈስሩልን አላህን የወደደ أحب كل ما أحبه الله وكل من أحب الله الله يودد الله يودون النجر باتقالاي الله يوداچون يا الله باروچنم يودال وكره كل ما كره ومن كره الله يطلاچون ነገሮች الله የሚጠላቸውን አካሉ ሰዎችም ይጠላል وأحب أن يكون الناس كلهم معه في حب الله እንግዲህ አላህን በመውደድ ሰዎች በአጠቃላይ እሱ ጋር እንዲሆኑ ስለሚፈልግ ሰዎችን ወደ የት ይጣራል እየተባለ ነው يدعوهم الى الله سبحانه وتعالى اثر درجاون فيه مقال قالوا رواه عبد الرزاق في تفسيره تفسير عبد الرزاق ያለው ሰያል ሁለተኛ ጁዝ 187 ገጽ والطبري في تفسيره تفسير الطبري 24ኛ 118 ይላል እንግዲህ እንትኖች ይለያያሉ من طريق معمر عن الحسن فذكره ورواية معمر عن البصريين فيها ضعف والحسن بصري يدنا لنقدي معمر روايته عن البصريين ضعف علات الحسن دقمه من النوال بصرين والمهم أثروا فيه ما قال قالوا يالله سنقدي تخريج تفسير معمر الطبرين ذكروا الزالاي التاية سلزي دعوة إلى شهادة الله إله إلا الله أن محمد رسول الله يسفلقال بالحكمة والموعظة الحسنة كما هي أو كما هو سبيل المرسلين وأتباعهم قال المصنف رحمه الله تعالى وقول الله تعالى وقولي وقول ولتنم إعرابوش انجدي أسألفنا طيب قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين يوسف انقدي في أواخرنا نتسمن تلال بس انتنا متالك أولنا ليوسف يا جبا فزيش بوالا عندي سوست آية بنورون ومتواسرة عندي تالك على عند الإسراء قل بل يا محمد هذه تيني تريه إلى ما يدعو إليه نو إشارة سبيلي يعني من قرنات أدعو تعرى له إلى الله هنا نقديه دليل ودع الله متعرى سهل سبيلي قالوا نقديه كياؤنا وصاحب الحال يا المتكلم نو إلال ودع الله متعرى سهل ترياتين ودع الله مهنا اللب لا إلى رئيسك ولا إلى نفسك ستناقر أنت لراسه متقوطع كونك عند سوچ ይላሉ صاحب القول المفيد አንድ ነገር ብሎ ያ ያለው ካልተሰራ ሌላ حرام ከባኢር እየሰሩ ሳልተናገረው የማይቆጣውን እሱ ትንሽ ነገር ብሎ እሱ ያላት ስትخلف ምንም ያረጋላው የሚቆጣልህ ليس داعيا الى الله መቆጣት ያለበት እኮ የትኛው ሲደፈር ነው ያንኛው ትልቁ እሱም አላለውም ያንን ሰዎች ሲዳፈሩ ለአላህ የሚል ከሆነ እንደዛ ነበር ማድረግ ያለበት على كل الاحوال ወደ አላህ መጣራ ሰውን على بصيرة على علم بوقت لاي وقت قد ነው شرح እንደሚመጣል دعوة لا بد لها من العلم علم الكتاب والسنة على فهم السلف الصالح ነው ብለናል በوقت لاي أنا ومن اتبعني እንግዲህ እዚህ ላይ ብዙ ሁለት ኢዕራቦች አሉ على كل الاحوال شرحን በቃና አይመስለኝም أنا አንዳንዶቹ ሙብተዳ አድርገው አርበውታል
ومن اتبعني يمن የሚባለው እንግዲህ موصولا ይባላል በሙብተዳው ላይ معطوف اتبعني صلا ይባላል خبሩ على بصيرة انا اني ومن اتبعني እኔንም የተከተሉ በእኔ አምነው በእኔ ፈለግ የሚጓዙ على بصيرة ነን በእውቀት ላይ ነን من هنا على بصيرة لا انا خبر طيب ويم ደግሞ ادعو ብለናል እዛ ادعو ውስጥ አና አለ فاعل ይባላል ادعو انا ضمير فصل ይባላል እንግዲህ على ضمير الرفع المتصل من عطف ከሆነ فاصل ያስፈልጋል ስለዚህ ተውኪር ነው ادعو ውስጥ ላለው انا ምንድነው እየተባለ ነው ተውኪድ ومن اتواويته عاطفانات من ادعو ውስጥ ባለው በአነ ምን ሊሆን ሊታጣ እኔ على بصيرة بعلم ነው የምጣራው እኔንም የተከተሉ አካሎች የሚጣሩት ወደ አላህ على بصيرة ነው በادعو فاعل ላይ ነው የሚታጣፈው من على كلا الاحتمالين እንግዲህ جائز ነው ሁሉም ኢዕራብ ተብሏል وسبحان الله الله ጥራቻ ይገባው وما انا من المشركين ተውኪር ነው ይላሉ ይሄ ከሙሽሪኮች አይደለሁም መሳኤሉም ላይ እናያለን እንግዲህ ሙሽሪክ አይደለሁም እኮ አይደለም ከሙሽሪኮች አይደለሁም አንተ እንግዲህ ያጀባ ከሙሽሪኮች ምን ማድረግ አለብን ብለናል معنى الاسلام ብዙ ጊዜ تعريف አድርገና معنى الاسلام هو الاستسلام لله بالتوحيد والانقياد له بالطاعه والبراءه من الشرك واهله كمشركوች መራቅ አለብን እነሱ ውስጥ ከወንክ ባታሻርክም ምንድነው የምትሆነው ከነሱ ትመደባለህ ችግር ነው ለዛ እኮ ነው ያሸበው ኢብሊስ መላእክት አይደል መለክ እኮ አይደል መለክ ነው መለክ አይደለም ኢብሊስ መላእክት ከኑር እሱ ከሳት የተፈጠረው ግን ስጁድ አርጉ በተባለ ሰዓት ለአደም ውስጣቸው ስለነበረ ነው ይመለከተዋል ملائكوች في صفوف الملائكة ስለነበረ سجود አርጉ የሚለው امر ليس موجها الى الملائكة فقط بل اليه هو አብሮ ስላለ ማለት ነው استكبر አይመለከተኝም እኮ አላለም እሱ ስለሚያውቅ ከነሱ ውስጥ ነው ይመለከተዋል ምንድነው የተፈለገው ያ ሸባብ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሌላ ሐዲስ ግልጽ የሆነ ሐዲስ لا تتراءى نارهما ይላሉ استضعاف لا يكالهونه بستقر على كل الاحوال في المسائل تتما ينورنا كمشركوች አይደለሁም ሚና ማለትና ለስቱ ሙሽሪካን ምንድናቸው ይለያያል ስለዚህ አሁን ይሄንን አያ ያመጡበት ምክንያት الشيخ ابن عبد الوهاب رحمه الله دليل ነው باب الدعاء الى شهادتي ان لا اله الا الله ላለው قل هذه سبيلي ادعو الى الله دليل ማስረጃ ነው መንገዴ እኔ ግልጽ የሆነ እስልምና ነው ወደ አላህ የምጣራ ሲሆን በእውቀት ላይ ሆኜ እኔንም የሚከተሉ በእውቀት ላይ ሆነው ወደ አላህ ይጣራሉ እንግዲህ በእውቀት ላይ ተመስርቶ ኢላ ማ ዳዓ ኢለይሂ الرسول صلى الله عليه وسلم ሱን ተግብረ ወደዛ የምትጣራ ከሆንክ من اتباع النبي صلى الله عليه وسلم ትሆናል حقيقة وموافقة እሳቸው ሚሉት ሌላ እሳቸው የሰሩት ሌላ አንተ የእሳቸው አትባዕ ነኝ ይያልክ እምትሰራው ሌላ እምትጣራው ወደ ሌላ ከሆነ ደግሞ من اتباعه ነኝ ማለትህ ምን ይሆንብሃል እድዓ ብቻ ይሆንብሃል እንግዲህ እድዓ ማለት በምላስ ብቻ ማለት ይሆናል ስለዚህ ብዙ አብዋቦች አይተናል አሁን የጀመርነው ባብ አለ كل الابواب مهمات ብለናል قدم ተከተሉን على احسن ما يكون من الترتيب አስቀምጠውልنا شارحوا ያሉትንም እያየን ሙቀሪሩ መሐመድ ሐሚድ አልፈቂ የጻፉትንም እያየን እያስታወስን እየተዋወስ ኪታቡን በደንብ መቅራትና ማስታወስ ይኖርብናል ስለዚህ ዳዕዋ ሲደረግ الى الله ነው መሆን ያለበት ወደ ነፍስህ እንዳትጣራ ወደ ጀማዓህ እንዳትጣራ ለነሰዎች ለሩአሳይህም ቡኑድ ይኖራቸዋል እኮ ጀማዓ ጀማዓዎች በተለይ የሆነ ነገር የመሰረተ አካል የሚጓዝበት መንገድ አለ ያቺ መንገድ ካልተጠበቀች አይሆንም ላ
منجده أنت يا بجه منجد على الكتاب والسنة كهنا فأهلا به وسهلا قال هنا اضرب به عرض الحائط ودزاور ورونا راسهم يا الله بارياهن يا الله بارياوچم ودا الله منجد متعرات ነው የሚያስፈልገው ስለዚህ الدعاة ينقسمون الى قسمين بلنا الى الله يتطاروا አሉ وهو رسول الله صلى الله عليه وسلم ومن تبعه والى غير الله يتطاروا አሉ هم من خالفوا النبي صلى الله عليه وسلم والصحابه والسلف الصالح ስለዚህ ወደ الله መጣራት ደግሞ علم ያስፈልገዋል ነው وللكلام بقيه ينورنال نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد واله وصحبه اجمعين